Jamshoro institute of Sindhology Sindh university ڄامشوري طرفان علمي ادبي ڪتابن تي ايوارڊ ۽ نامور ڪهاڻيڪار شوڪت حسين شوري جي ترتيب ڏنل سنڌي ڪهاڻين جي يادگار انٿالاجي سئو سالن جي چونڊ سنڌي ڪهاڻيون ڀاڱو پهريون جي مهورتي تقريب سنڌ الاهجيء جي پير حسام الدين راشدي آڊيٽوريم ۾ ٿي گذري جنهن جي صدارت نامور ڪهاڻيڪار شوڪت حسين شوري ڪئي جڏهن ته خاص مهمان سنڌي لئنگئيج اٿارٽيء جو چيئرمين ڊاڪٽر عبدالغفور ميمڻ هو تقريب جي اعزازي مهمانن ۾ ناميارا ڪهاڻيڪار اديب ۽ ليکڪ مدد علي سنڌي رسول ميمڻ ۽ انعام شيخ شامل هئا. هن تقريب ۾ مقررن انسٽيٽيوٽ آف سنڌ الاهجيء جي ڊائريڪٽر ڊاڪٽر اسحاق سميجي، عبدالغفور ميمڻ، رسول ميمڻ، انعام شيخ ۽ ٻين پنهنجي خطاب ۾ ڪهاڻيڪار شوڪت حسين شوري کي سنڌ جو بهترين ڪهاڻيڪار قرار ڏنو. ان موقعي تي سنڌ الاهجيء جي ڊائريڪٽر اسحاق سميجو، انعام شيخ، رسول ميمڻ ۽ ٻين سنڌ ٽي وي نيوز سان ڳالهائيندي چيو ته شوڪت شوري هڪ صديء جي ڪهاڻين جي چونڊ ڪري وڏو ڪم ڪيو آهي. بنيادي طرح سنڌالاجي جو ڪم ئي آرٽ، ڪلچر، هسٽري، آرڪيالاجي ۽ فن جي مختلف شعبن کي سهيڙڻ، انهن کي محفوظ ڪرڻ، انهن کي اتساهڻ، انهن کي دنيا ۾ پيش ڪرڻ اهو رهيو آهي ۽ ان جو بنيادي ٿيم ئي اهو آهي ته هي جيڪو اسان ڪم شروع ڪيو آهي هي بيسيڪلي مهتاب راشدي صاحبه جي دور ۾ سنڌالاجي ايوارڊ ڏيندي هئي ۽ اهي ايوارڊ ايڏي وڏي هڪڙي شان مان ۽ عزت جي نگاهه سان ڏٺا ويندا هئا جو امر جليل جهڙو وڏو ماڻهو به اڄ تائين پنهنجي ڪهاڻين ڪتاب تي لکندو آهي ته سنڌالاجي ايوارڊ يافته ته اها اها سٽ پڙهي مون کي ان ڳالهه جو احساس ٿيو ته سنڌالاجي کي بيسيڪلي اهو ڪم ان ڪري به ڪرڻ کپي ڇاڪاڻ ته سنڌالاجيء جو هڪڙو وقار ۽ هڪڙو احترام سنڌي سوسائٽي ۾ يا رائيٽر ۾ جيڪو موجود آهي ان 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 جي بحالي ٿيندي اها اهو واپس ايندي ته هنن ايوارڊن وسيلي اسان جيڪو ٽيهن سالن کان پوء اسان ڏئي رهيا آهيون ۽ مون کي اميد آهي ته هاڻي اهي ڪڏهن بند ڪونه ٿيندا هر سال ملندا رهندا هنن وسيلي سان سنڌي سماج ۾ ادب کي، علم کي، ٻوليء کي انڪريج ڪرڻ جي لاء محققن کي اسان اتساهڻ جي خيال کان هي ايوارڊ شروع ڪيا آهن ۽ مون کي خوشي آهي ته جيڪي اسان جا پهريان ايوارڊ آهن اها سنڌي جي نامور ليکڪن ۽ جن وڏي هڪڙي پورهيي ۽ محنت سان ڪم ڪيو آهي مختلف شعبن ۾ ڪهاڻيء ۾ ناول ۾ ۽ ٻوليء تي ۽ تاريخ تي ته انهن کي مليا آهن ۽ پيور ميرٽ تي مليا آهن. ادبي ادارن جو بنيادي ڪم آهي ادب جو واڌارو، فروغ ۽ ادب جي سهائتا. هاڻي اها ان سهائتا جو هڪڙو اهڃاڻ اهو آهي ته جيڪي ادب تخليق ڪن ٿا، جيڪي لکڻيون لکن ٿا، جيڪي پنهنجو پورهيو علمي ادبي پورهيو ڪن ٿا، انهن جي ٿيل ڪوششن کي هڪ ته انٽروڊيوس ڪرايو وڃي، ٻيو انهن جو قدر ڪري همت افزائي ڪرائي ڪئي وڃي ته جيئن اهي پنهنجي ان پورهيي جي بنياد تي نه صرف پنهنجو مقام سماج ۾ ٺاهن پر ان سان گڏوگڏ سماج کي به بهتر رخ ۾ اڳتي وڌائڻ ۾ پنهنجو ڪردار ادا ڪن. ته هي جيڪو سنڌالاجي ۽ لئنگويج اٿارٽي يا ٻين ادارن اهو سلسلو شروع ڪيو آهي سنڌي ادب جي مختلف صنفن کي همٿائڻ انهن جي ليکڪن کي ايوارڊ ڏيڻ انهن کي انڪريج ڪرڻ ان سان مان سمجهان ٿو ته نه صرف جيڪي اسٽيبلشڊ اديب آهن نالي وارا اديب آهن انهن جي جو جيڪو لاڳاپو آهي تخليقي ادب سان برقرار رهندو پر جيڪي نئين ٽهي آهي نوان نسل آهن انهن جي لاء به اتساهه جو هڪڙو رستو پيدا ٿيندو ۽ اهي به انهن قسم جي علمي پورهيي ۾ دلچسپي وٺندا. ادب کي اسان وٽ هر فيلڊ ۾ پوئتي رکيو ٿو پيو وڃي سو اهڙن ادارن کي سنڌالاجي جيئن ادارو آهي سنڌ جو انهن کي هڪڙو پنهنجو چئي ٿو سگهجي ته انهن جيڪي پنهنجو ايفرٽس ورتا آهن اهي ايفرٽس جي ڪري سنڌي ادب کي فائدو ٿيندو ۽ انهن جي حوصلا افزائي ٿيندي ۽ اسان جا سنڌي اديب وڌيڪ بهتر نموني سان لکي سگهندا. اها روايت ادبي ادارن کي وجهڻ کپي، ادبي بورڊ کي آڻڻ کپي، ٻين کي به آڻڻ کپي، لينگويج اٿارٽي وارن کي اهو ڪم ڪرڻ کپي ته انٿالاجيز جيڪا آهن سي تمام ضروري هونديون آهن ادب جي سڃاڻپ لاء، ادب جي مختلف صنفن لاء، نه فقط ڪهاڻين جي پر ان دور جي مضمون، ان جي شاعري اهي اچڻ کپن ۽ آئون سچ پچ ته پراميد آهيان ته اهو سلسلو اڳتي هلندو رهندو. هن ۾ توهان ڏسندو ته هي ڪتاب ۾ ايڏيون ان دور جون پهرين ڪهاڻي 1914 جي لالچند امر نيمل جي ڏني وئي آهي جيڪا ڪهاڻي ناهي پر 1898 جي هڪڙي سياسي تحريڪ جو ڊاڪيومينٽ آهي. آئون سمجهان ٿو اها سٺي ڳالهه آهي. ٽن ڏهاڪن کان پوء هي ايوارڊ تقريب ٿي آهي. ايوارڊ يقينن هڪڙو همت افزائي جو ذريعو ٿين ٿا پيا، ليکڪن لاء وڌيڪ اتساهه پيدا ٿئي ٿو ته وڌيڪ اهو لکن ۽ بهتر کان بهتر لکن ۽ ان ڪامپٽيشن ۾ اچن. ۽ مان سمجهان ٿو ان حوالي سان اسان انسٽيٽيوٽ آف سنڌالاجي کي ۽ ان جي ڊائريڪٽر ڊاڪٽر اسحاق سميجي کي مبارڪباد ڏينداسين. ايوارڊن جي تقريب هي پهريان سنڌالاجي ڪنهن زماني ۾ ڏيندي هئي جنهن کي مان سمجهان ٿو ته ڪو نڪتب ٽيهارو کن سال ٿي ويا هوندا ته بند ٿي وئي اها ان جو هن ريوائيول ڪيو. ڀلي ته ان جو ته ڪيترو به هجي ڳالهه اها ناهي پر هڪڙي ايڏي وڏي اداري جي طرفان جڏهن ڪنهن رائيٽر کي پوء ڪهاڻيڪار آ يا شاعر آ يا آرٽسٽ آ اها مڃتا جي ايوارڊ ملي ٿو ته هو پنهنجي لاء اعزاز سمجهي ٿو اسان انهن سڀني دوستن کي آئون مبارڪ ڏيان ٿو ظاهر آ انهن جو ڪم آ پر هڪڙي اداري جي مڃتا وڏي ڳالهه آ. پهرين ڳالهه ته اسين انسٽيٽيوٽ آف سنڌالاجيء جي پير حسام الدين راشدي آڊيٽوريم ۾ گڏ ٿياسين. ان ايونٽ جا ٻه حصا، هڪڙو ته سنڌالاجي هڪڙي طويل عرصي کان پوء، ٽيهن ورهين کان پوء هڪڙي جيڪا روايت اسان جي بزرگن بهترين ادبي ڪتابن تي ايوارڊن جي جيڪا شروع ڪئي هئي اها خدا ڄاڻي ڪهڙين مصلحتن جي ڪري ان کي ختم ڪيو ويو، جنهن کي اسان جي دوست ڊاڪٽر اسحاق سميجي صاحب ان کي ريوائيول ان جو آندو آهي. هڪڙي خوشگوار صحتمند هڪڙي روايت آهي جيڪا هن ٻيهر شروع ڪئي. ٻيو اهو ته بيشڪ اسان جي بزرگن هنن ادارن ۾ وڏا ڪم ڪيا آهن پر وچ ۾ ڪي اهڙا دور به آيا آهن جو خاموشي ۽ ماٺار اسان کي نظر ٿو اچي ۽ نهايت اهم ڪتاب جيڪي اسان جي اسحاق جي زماني ۾ ساز ۽ آواز جنهن ۾ سنڌ جي موسيقارن، شاعرن، راڳين جي باري ۾ هڪڙي زبردست معلومات آهي جيڪا سوز هالائي صاحب ڪتاب جي صورت ۾ لکي جيڪا اسان جي اسحاق سائينء شايع ڪرائي. ٻيو ضرورت ان ڳالهه جي هئي ته نئون نسل اسان جي جيڪو ڪهاڻيون جي مجموعن ۾ يا رسالن ۾ ٽڙيل پکڙيل شاهڪار ڪهاڻيون آهن انهن کي به هڪڙي هنڌ تي هڪڙي ڪتاب ۾ گڏ ڪجي اها وقت جي ضرورت هوندي آهي. ته هي جيڪي ايفرٽس ٿيا آهن ته اسان جي اوڻيهه سو 14 کان 2014 جي سو سالا ڪهاڻين جو هڪڙو واليوم 50 ڪهاڻين جي صورت ۾ اسان جي شوڪت حسين شوري صاحب جيڪو مرتب ڪيو آهي اهو ڪتاب دراصل عام پڙهندڙن جي لاء ته وڏو فائدي وارو آهي پر توهين ڏسو پيا ته يونيورسٽين ۾ مختلف سنڌ يونيورسٽي کان وٺي دنيا جي يونيورسٽين ۾ به هاڻي پاڪستان جي يونيورسٽين ۾ به سنڌي سبجيڪٽ طور تي گريجوئيشن ۽ ماسٽرس ۾ پڙهايو پيو وڃي ان ۾ هڪڙو خاص سبجيڪٽ سنڌي شارٽ اسٽوري به آهي هاڻي انهن کي ٺهيل ٺڪيل هڪڙو ڪتاب ان جو مقدمو جيڪو هن جي لاء تمام مددگار ثابت ٿيندو. تقريب ۾ ڪهاڻيڪار شوڪت حسين شوري جي ڪهاڻين جي لکيل ڪتاب جي مهورت پڻ ڪئي وئي ان موقعي تي Shaukat Hussain Shori Sindh T V news سان ڳالهائيندي چيو ته تخليقي ۽ تحقيقي ڪم مستقل مزاجي ۽ مڪمل ڌيان سان ڪرڻو ٿو پوي. سئو سالن جي ڪهاڻين جو هي پهريون ڀاڱو آهي، ٿي سگهي ٿو اڃا به وڌيڪ ٻه ڀاڱا هن ڪهاڻين جا اچن. هيء تقريب منهنجي لاء اعزاز آهي. پهرين ڳالهه ته سنڌالاجي جي طرفان ڪوٺايل اڄوڪي تقريب نهايت اهم هئي، جنهن ۾ ليکڪن کي سندن بهترين لکيل ڪتابن تي ايوارڊ ڏنا ويا ۽ ان کان سواء سنڌالاجي جي طرفان ڇپايل ڪتاب سو سالن جي چونڊ سنڌي ڪهاڻيون ڀاڱو پهريون ان ڪتاب جي مهورت به ڪرائي وئي. هاڻي ائين آهي ته سنڌي ڪهاڻيء کي 2014 ۾ سو سال پورا ٿيا. پهرين جيڪا اصلوڪي يا طبعزاد ڪهاڻي هئي حور مکيء جا لالچند امر ڏنيمل لکي هئي اها اوڻيهه سو چوڏهن ۾ ڇپي هئي سو ان لحاظ کان 2014 ۾ ان جا سو سال پورا ٿيا ان ڪري سوچيو ويو ته سو سالن جون چونڊ سنڌي ڪهاڻيون گڏي ڪتابي صورت ۾ ڇاپيون وڃن جيئن اسان جو موجوده نسل يا توڙي ايندڙ نسل کي اسان جي سنڌي ادب سان ۽ خاص طور سنڌي ڪهاڻي جي صنف سان آگاهي حاصل ٿئي ۽ ان ٿي سگهي ٿو ڪيتريون اهڙيون ڪهاڻيون آهن جيڪي اهي نه پڙهي سگهيا هجن ته اهي ڪهاڻيون پڙهن ۽ اهڙي طرح سان اهو هڪڙو ڪتاب هڪڙي دستاويزي حيثيت رکي ٿو جيڪو نه رڳو موجوده نسل لاء پر ايندڙ نسل جي لاء به دستاويز جي حيثيت سان ڪم ايندو رهندو ۽ هي ته اڃا پهريون ڀاڱو آهي اڃا ٻيو ڀاڱو به آڻڻو آهي ۽ ٿي سگهي ٿو ته ٽيو ڀاڱو به اچي ڇو ته ڪهاڻيڪارن جو اڃا تمام وڏو تعداد رهيل آهي سو ڪوشش ڪنداسين ته هر دور جون نمائندا ڪهاڻيون ڏنيون وڃن جنهن ايندڙ نسلن جي لاء هڪڙي ڪارائتو دستاويز اسان مهيا ڪري سگهون. ان ڪتاب جي ڏاڍي اهميت آهي ۽ مان سمجهان ٿي ته هي ڪتاب جيڪو آهي سو هڪڙو نشانبر ٿيندو سنڌي ڪهاڻيء جي اينٿالاجيء جي حوالي سان ڇاڪاڻ ته اهڙو ڪم جيڪو آهي سو پهرين پهرين ٿيڻ گهرجي ها ڇاڪاڻ ته هڪڙو جي اوڻيهه سو 14 ۾ جڳتياڻي صاحب جي ڪهاڻي جيڪا آهي سا اها ڪهاڻي ڏاڍي اهميت واري آهي ڇاڪاڻ ته اها هڪڙي سياسي ڪهاڻي به چئي سگهجي ٿي ڇاڪاڻ ته ان ۾ هڪڙو آزاديء وارو پهلو به جيڪو آهي اسان کي نظر اچي ٿو جنهن ۾ انگريز قابض هيا انهن ڪهڙا ظلم ڪيا ۽ ان کي هڪڙو رائٽر ڪيئن ڏسي ٿو ڪهڙي اک سان ٿو ڏسي ته اها ڪهاڻي ڏاڍي اهم ڪهاڻي آهي جڏهن مون پنهنجي پي ايڇ ڊي پئي ڪئي تڏهن اها ڪهاڻي مون کي معلوم ٿيو ته اها واقعي پهرين ڪهاڻي آهي ۽ ان ۾ اسان ۽ اسان جي ادبي تاريخن ۾ اهو باور ڪرايو ويو هو ته پنهنجو مرزا قليچ بيگ جي ڪهاڻي جيڪا آهي سا هن وقت مون کي نالو ياد نٿو پوي ان ان کي پهرين ڪهاڻي جيڪا شريف بيگم ان کي پهرين ڪهاڻي قرار ڏنو ويو جديد ڪهاڻي جي طور تي پر اها هڪڙي اهڙي ڪهاڻي جيڪا لکي ته انگريزن جي دور ۾ وئي پر ان جو سبجيڪٽ ٻيو هو معنيٰ ان ۾ هڪڙو ملازم آهي جيڪو ايمانداري سان ڪم ٿو ڪري ان کي گورنمينٽ انعام به ڏئي ٿي اهو ان جو بنيادي نقطو هيو پر هو جڏهن وري اڳتي پاڻ به محنت ڪري ٿو ته پوء ان کي سماج ۾ اها مڃتا ملي ٿي پر هيء ڪهاڻي جيڪا آهي سڄي سنڌ جي تهان جي سياسي سماجي پس منظر کي ٿي ظاهر ڪري ته مان اسان جو ليکڪ ڇا سوچي پيو ان وقت ان جي ڪهڙي ترجيح هئي ته ڌاريا ماڻهو جڏهن اچن ٿا ته اهي ڪيئن ايڪٽ ڪن ٿا ڪيئن مقامي جيڪي ماڻهو آهن جيڪي هن ڌرتي جا مالڪ آهن انهن سان ڪيئن سلوڪ ٿا ڪرن ته اهو سڄو هڪڙي هڪڙي تاريخي ۽ سماجي ۽ سياسي ڪهاڻي آهي ۽ سنڌي ادب جي پهرين ڪهاڻي آهي ۽ ان مان به ظاهر ٿو ٿئي ته سياسي جيڪو هڪڙو پهلو آهي اهو ڪيڏو نه اهم آهي ڪهاڻيء جي لاء ۽ ان کي لکڻ جي لاء به هڪڙو ڏانء کپي جيڪو جڳتياڻي صاحب پوري پوري ايمانداريء سان نڀايو آهي. سنڌالاجي ۾ جيڪا اڄ تقريب منعقد ٿي آهي ايوارڊز جي حوالي سان ۽ جيئن ڪي توهان چيو ته سو سالا جيڪي ڪهاڻيون آهن اهي به انهن جو به انهن کي به سهيڙيو ويو آهي ته اهي ٻئي جيڪي ڳالهيون آهن منهنجي خيال سان تمام گهڻيون اميد پيدا ڪندڙ آهن ۽ اتساهه ڏيندڙ آهن هڪ ته جڏهن به ادبي ڪائي به هلچل ٿئي ٿي ڪو به پروگرام ٿئي ٿو ته مون کي اهو محسوس ٿو ٿئي ته اسان جو جيڪو نوجوان آهي اهو گهڻو سکي ٿو. هينئر مان نوجوانن کان گهڻو پر اميد آهيان ۽ مان انهن ڏانهن پئي ڏسان ۽ انهن جو جيڪو تعداد به تمام گهڻو مون کي محسوس ٿيندو آهي جڏهن مان ڏسندي آهيان يونيورسٽي جا ٻار آهن يا ڪاليجز جا ٻار آهن اهي اچن ٿا غور سان ٻڌن ٿا ته هڪ لحاظ کان اسان پنهنجي ايندڙ نسل کي تيار پيا ڪيون. هڪ اهو ان جو مثبت پهلو آهي. ٻيو اهو ته جيئن ته پنج ڇهه سال اڳ ڪهاڻي جي حوالي سان جيڪي ڳالهيون ٿينديون هيون ته ڪهاڻي يا جيڪو اسان جو نثري ادب آهي يا شاعري آهي اها ماٺار جو شڪار آهي پر منهنجي خيال سان ائين نه هيو شروع کان ئي ڇو ته مان نه صرف لکندڙ آهيان پر هڪ سٺو پڙهندڙ به آهيان ۽ انهي حوالي سان منهنجي ضرور ٿوري ڪي گهڻي ادب تي هڪ نظر رهي آهي. ته مون اهو ڏٺو ته جيڪو سنڌي شاعر آهي يا ليکڪ آهي جنهن ۾ نثر به توهان شامل ڪري سگهو ٿا ناول يا ڪالم اهو دنياوي طور تي دنياوي موضوعن جي طور تي ۽ بين الاقوامي طور تي سٺي ڄاڻ رکي ٿو. سنڌ الاجيء جي پير حسام الدين راشدي آڊيٽوريم هال ۾ ٿيل تقريب ۾ اديبن، ليکڪن، دانشورن سميت مختلف مڪتب فڪر سان تعلق رکندڙن وڏي انگ ۾ شرڪت ڪئي. تقريب جي آخر ۾ ايوارڊ ماڻيندڙن ڪتابن جي ليکڪن جنهن ۾ مدد علي سنڌي، رسول ميمڻ، ڊاڪٽر احسان دانش، خالد آزاد، آزاد بخاري، ظفر جوڻيجو، پروفيسر غلام رسول، اڪرم سومرو سميت ٻين کي ايوارڊ ڏنا ويا.